السلام عليكم ورحمة الله وبركاته. دونك اليوم راه في F30 سي بي ام دبليو 800 سيري 3 درنا واحد البيتي كودين بيان سيغ اون ريغلي كيلكو بروبليم ديال لاليمونطاسيون ديال الضو. يافي دي كومبوزون الكتريك اللي كان فيهم مشاكل الحمد لله قديناهم ودرناه بشي كودين بلوس ان ديالونستيك اون جينيرال. دونك لو كودين اللي درنا لو سبورت ديسبلاي ou le mode sport plus. Donc zna le mode sport plus quand le monsieur ando ghir eco pro confort et sport zna le sport plus. Donc le voilà maintenant aussi avec le sport display avec l'accélération, la mémoire dernière accélération et tout. Donc voilà, je vous remercie et je vous dis à bientôt.